السلام علیکم۔ پروگرام شنگ و تالان انت، لیب و گوازی۔ من شمئے برات نواز گل شمارا پروگرام ءَ وش اتک کئیں۔ پروڈیوسر جلیل احمد، پروگرام ءِ مئے پروڈیوسر جلیل احمد ءِ تکنیکی کمکار جاوید صالح، ابرار حسین گوں وتی ٹیم ءَ۔ پروگرامانی نگرانی کنگا ایں عبدالحمید شاکر۔ او مرچی مئے پروگرام ءِ توکا جوانیں فٹبالرے مئے مہمان انت، آئی تعلق گلشن فٹبال کلب ءَ انت۔ آ ہچ وڑیں تعریف ءِ محتاج نہ انت۔ آئی ءِ فٹبال ءِ توکا سک باز خدمت انت۔ اور ما وتی پروگرام ءَ مرچی کیپٹن عبدالرازق فٹبالر ترا وش اتک کناں۔ منتواراں، شما مارا لوٹارینت اور مارا گپ جنگ ءِ اور مارا گوشدارگ ءِ موقع دات۔ عبدالرازق، ما ترا اولی سوال ہمے وڑ کناں کہ تو فٹبال ءِ توکا چون اتکے اور تو وتی لیبانی شروعات چہ کجا کو؟ فرسٹ ٹائم ما یک یوتھ یا لیبا بوتگاں، سال ماپ سنگانی سر یک یوتھ ءَ۔ آئی ءَ چہ بعد من پولیس جوائن کو، تو پولیس جوائن کنگ ءَ چہ بعد، من ٹریننگ ءَ چہ بعد من اتکاں، من کلب جوائن کو، فرسٹ کلب منی ساجدی کلب ءَ۔ تو یک و دو سال ءَ بعد منی اودا نہ چلتاں، تو پدا من گلشن کلب ءَ اتکاں۔ من گلشن کلب ءَ 2012 ءَ من وتی فٹبال ءِ صحیح معنی ابتدا گلشن کلب ءِ توکا کت۔ فٹبال ءِ توکا، کیپٹن، ترا چوشیں مردمے کہ تئی استاد انت، ترا فٹبال ءِ سکارینت؟ اگر منی استاد استیں گڑا کیپٹن سدیر انت، سدیر موسی۔ تو من ایشی کرا باز سکتا اور کیپٹن شمیم اکرم اور بلال عبداللہ، اے منی استاد، اشاں صبح سرا منا باز، باز اشاں وتی ٹائم منا داتا، منا سکارینتا۔ تو ڈسٹرکٹ ءَ چہ علاوہ لیب واسطہ دگہ کجام کجام علاقہ ہاں شتگے؟ منی خیال ءِ مطابق بلوچستان ءِ توکا ما پورا لیب گوازی کتا اور کراچی ہم شتگاں اور منی کیریئر ءِ توکا بہاولپور ہم شتگاں، انٹر ڈسٹرکٹ بوتگا، بلوچستان ءِ توکا ما کوالیفائیڈ کو شتاں بہاولپور ءَ، بہاولپور ءَ اودا ما کوارٹر فائنل ہم میچ کو، مکران ڈویژنل ءِ نمائندگی کتا، یعنی کہ ما سے صوبہ شتگاں، تنگری تک ما کے پی کے نہ شتگاں بس۔ ڈسٹرکٹ ءِ پلیئرانی توکا ہما کوہنیں کھلاڑی کہ آہانی توکا تئی ہما پسندیدہ شریں پلیئرے کہ تو آئی ءَ را دیستا لیب ءِ توکا، یعنی کہ تئی آ پسندیدہ پلیئرانی توکا؟ منی پسندیدہ پلیئر شروعات ءَ بگر تا آخر ءَ کیپٹن سدیر موسی۔ عبدالرازق فٹبالر، ما ترا جست کنگ لوٹاں کہ انٹرنیشنل کھلاڑیانی توکا تئی بہترین ٹیم اور تئی شریں پلیئر کئے انت؟ منی شتریں اودا ڈیفنڈر ریموس ایں۔ ساری پی ایس جی لیبا بوتا۔ اور انو ریال پہ بوتا ساری، سوری، انو پی ایس جی آئیں۔ ریموس ایں۔ اور کاربان ہمچنین توکا، کنٹری توکا منی برازیل ایں۔ چوشیں یا میچ تئی زندگی ءِ یادگار ایں کہ آئی ءِ کٹگا ترا سک باز وشی بوتا؟ 2021، سیمی ماہ مارچ ءِ ماہ ءَ، 2021 ءِ مارچ ءِ ماہ ءَ مئے یک یادگاری میچے بوتگا، ڈی ایف اے تربت ءِ ما کپتان اتاں۔ مئے میچ گوں گوادر پورٹ ءَ گوں بوتگا، آئی ءَ را ما دو گول ءَ برت۔ اے منی خیال ءَ کیریئر ءِ توکا، زندگی ءِ توکا وشتریں میچ اور خوشی، ایشی توکا ما ہچو سک باز لطف اٹھائینتا، خوشی محسوس کتا گوادر پورٹ ءِ برگ ءَ چہ۔ چوشیں یا میچے ترا یاد انت کہ آئی ءِ ہار دیگ ءَ ترا سک باز دکھ بوتا؟ ہاں، بالکل۔ کوئٹہ ما لیبا اتاں، کوارٹر فائنل مئے میچ ءَ ما ڈی ایف اے تربت ءِ اسکواڈ ءِ حصہ اتاں۔ تو مئے گوں ڈی ایف اے پنجگور ءِ میچ بوت۔ فرسٹ ہاف ءَ ما برابر بوتاں، دومی ہاف ءَ اناگت ءَ مئے توکا چیزے کمزوری ات، 5-3 ءَ ما پنجگور ءِ، ڈی ایف اے پنجگور ءِ دیما ہارائینت۔ اے میچ منا سک باز دکھ بوتا، روچے مرچی چہ منا ایشی باز افسوس۔ کیپٹن، ترا اکا وھدیں تو فٹبال لیبا ئے، ترا یک کمپنی ءِ نیمگا چہ یا ڈپارٹی ءِ نیمگا چہ ترا لیب ءِ کنگ ءِ کستیں گوشگ بوتا؟ منا بلوچستان پولیس ءِ نیمگا چہ باقاعدہ ما سلیکٹ بوتگاں، تو مئے نام اتکا باقاعدہ میچ ءِ واسطہ، کراچی روگ ءِ واسطہ، چونکہ مئے محکمہ ءِ توکا چیزے نزوری و کمزوری اتکگا کہ مئے ٹی اے ڈی اے مسئلہ ءِ سرا مئے اودا روگ نہ بوت اور مئے علاقہ ءِ کمو حالات ءِ نگیگی وجہ چہ ڈسٹرکٹ تربت ءِ نپری کم ات تو ما اودا شت کت نہ کو۔ ما بلوچستان پولیس ءِ فٹبال ٹیم ءِ توکا ما حصہ بوتگاں۔ تئی کستیں ایک تربت ءِ توکا تو گراؤنڈ ءَ لیب کنے، ترا کجام گراؤنڈ ءَ لیب کنگ ءَ زیادہ تر وشی بیت؟ منی انگت تک favourite ground model high school ءِ گراؤنڈ ہے۔ فٹبال ءِ علاوہ دگہ چوشیں لیب کہ آئی ءَ تو دوست دارے؟ منی صرف اور صرف اولی و آخری لیب بھی فٹبال ہے۔ چوشیں یک ٹیم بی کہ آ ڈسٹرکٹ لیول ءَ کہ آئی ءِ دیما شمئے مقابلہ بہ بی او آ ٹیم ءِ دیما شمئے ٹیم یا کہ تئی جند دباؤ محسوس بکن؟ منی جند ءَ تنگری تک آج تک ہچ ٹیم ءِ دیما دباؤ محسوس نہ کتا اور انشاءاللہ منی ٹیم ءِ توکا قابلیں جوان ما اور منی کلب ءِ توکا، کلب ءَ بھی منی انگت تک چوشیں ٹیم ءِ دیما ہچ وڑیں کمزوری اور ہمچنی محسوس نہ کتا۔ ہار جیت فٹبال حصہ ایں۔ باقی اے وڑیں، ہچ وڑیں انشاءاللہ نہ بوتا، نہ بیتے انشاءاللہ۔ فٹبالرانی اکثر ورزش اور ہمانی اسٹمنا چہ باقی اسپورٹ ءَ چو کمو ہما سختر گندگا کیتیں۔ تو فٹبالر روچے کم از کم چچو گھنٹے آ پریکٹس کناں؟ پریکٹس چونئی ءَ، استاد سینئر کوچ گوشن کہ کم سے کم 3 گھنٹہ، 2 گھنٹہ نیم۔ چونی من وت اکیڈمی چلائینگا ہوں، من گونڈوانا 3:30 بجہ لوٹائینا اور 5:30 بجہ یلہ دیاں۔ منی خیال ءَ انگا کم ایں۔ تئی جند کیپٹن روچے چچو گھنٹہ پریکٹس کن؟ من پورا فکس 2 گھنٹہ۔ ما ہر کجا بہ باں، ہر جگہ بہ باں، من وتی کٹ گونا، چاہے من ڈیوٹی حالت بہ باں یا کہ بغیر ڈیوٹی بہ باں، من انیبل ہر وقت اسپورٹ واسطہ تیار ہاں۔ من ہر کجا بہ باں وتی پریکٹس کناں۔ باز وھدا تو ڈی ایف اے او باقی وتی گلشن ءِ کپتانی کتا، تو منا بگو کہ استیں مچاناں تئی آ وڑیں چیز ہما ڈی ایف اے ٹیم کہ بنی تو آئی ءِ توکا گون نہ ئے اور تو یک ایکٹیویں فٹبالرے بوتگے، ہر ٹیم ءَ تو دیما بوتگے، مرچی باندا چو ما اور اچے سنگتانی میسج منا اتکگاں کہ تو کمو پشتا کپتگے، ایشی وجہ چی آں؟ نا سر، من ہما عبدالرازق فٹبالر آں۔ جی، جی۔ 19 جون ءَ ما جب کہ منی کلب شتگا لاہور ءَ، اے تربت ءَ منی لوگ ءِ توکا منی یک واقعہ بوتگا۔ تو ہما واقعہ چی من کمو گما چی نڈال بوتاں، من پشتاں توکا چی۔ تو دو سے ماہ ءَ من ہمے مسئلہ گوں پریشانی ءَ گوں من سک پریشان بوتاں۔ تو پدا من وتی سر چست کو کہ من یک فٹبال ءِ توکا کیریئر ہستیں۔ من پدا زرت تو وتارا چہ تو نظارے تو پدا ہما جاگہ اتکوں۔ من ہما عبدالرازق آں۔ منا کسے مخلصی گندی، من ہما وڑ مخلصاں۔ اور منا کسے پشتا دور داں، منا وتی لسٹ ءِ توکا نزوری، آ آئی ذہنیت ایں۔ باقی من انگا قابل آں، منی توکا ہما اسٹمنا انگا تک ہستیں۔ باقی ہر کسی وتی، ہر کس گوشی منی مردم دیما بیانتیں۔ باقی منی فٹنس اگر کسے میرٹ بکنتے، میرٹ بچاریتیں، ما میرٹ بنیادا انشاءاللہ انگا تک لسٹ توکا سر فہرستوں۔ باقی ہر کسی وتی جندے مائنڈ ذہنیت ایں۔ منی گوشگ ءِ مقصد ایشا کہ تو ڈی ایف اے یک کپٹنی بوتگے اور تئی کپتانی ءَ چچو ٹرافی ڈی ایف اے کٹتا تو اندازے جت کنے؟ سندھ بلوچستان، آل مکران، آل بلوچستان، منی ٹوٹل ٹرافی 18 آں، جو آئی ءَ من وت کپتانی کتا، جو کہ من ڈان کمبائنڈ ءِ کپتان بوتگاں 2017 ءَ مارچ ءَ، اور منی آخری ٹرافی ءِ کپتانی 23 مارچ 2021 گوادر بوتا، منی آخری میچ گوادر بوتا، جو ما کپتان بوتگاں۔ آئی ءَ چہ بعد پدا من ڈی ایف اے ءِ حصہ نہ بوتگاں، منی وتی ہما مسئلہ ءِ وجہ چہ جو کہ من وتی کرا پیش کت۔ اور آئی ءَ چہ بعد ما لسٹ ءِ توکا پدا گون نہ بوتگاں۔ یک کہ استیں دگہ سوالے ما ترا کناں کہ تو ڈی ایف اے کہ ایک ٹرافی کٹارینتا اور ایشی ءَ چہ باوجود مرچی تو اے ٹیم ءَ سلیکٹ نہ ئے۔ تو ما اے بابت ءَ ترا وضاحت کت، گوشت کہ مطلب اے لسٹ، جو کہ یک کابینہ ہستیں، یک اسٹاف ہستیں، جو کہ ہمیں ڈسٹرکٹ فٹبال چلائینگا ایں، لسٹ ہما بنائینیتیں۔ تو من آئی ءِ لسٹ ءِ توکا مداخلت کت نہ کناں کہ من گون یا نہ۔ آ وتی حساب ءَ، وتی ذہنیت ءَ، وتی کابینہ ءَ، وتی ہما چی ءِ لسٹ ءَ بنائینی۔ باقی من تک سر چست کتا، من ڈی ایف اے اسکواڈ ءِ حصہ بوتگاں۔ پروگرام توکا کالر شامل کناں۔ جی، السلام علیکم، کے چہ کجا گپ ئے؟ وعلیکم السلام۔ شکر الحمدللہ۔ جی، بگو کے چہ کجا گپ ئے؟ ہاں، بلال بی آر اپا چہ تربت سر۔ اچھا، منا اور مرچی میں مہمان کالر عبدالرازق تو سوال کنگ لوٹے۔ جی، وشنام بات سر، ما کیپٹن وش اتک کناں، مراگش توکا باز خوشی بی میں ہستی ہے۔ منت وار تئی۔ جی، کیپٹن کو جست تو چونکہ وت کوہنیں پلیئر اور مرچی باندا تو میں چاگرد انیں پلیئر چون گندگا چاگرد توکا۔ ایشی جست ہمیشہ بلال احمد ہے کہ انو مرچی تو وت کوہنیں پلیئر ہے تو چاگرد توکا مرچی نوکیں پلیئر چون گندگا ہے؟ ماشاءاللہ، چہ مئے ماضی ءَ بگر تا انو مستقبل ءَ حالا درا مئے تربت ءِ فٹبال گوازی ماشاءاللہ یک حسابیں زبردستیں کھلاڑی ءِ سرا کھلاڑی پیداک کنگا ایں۔ تنگری تک مئے جو کہ ڈسٹرکٹیں بلوچستان ءِ توکا ہر کجا شتا آئی ءَ وتی نام زندگ کتا۔ کیپٹن ستار ءِ دورا بگر تاکہ روچے مرچی عبدالرازق فٹبالر دور ءَ درا اور آ دور ءَ بھی ٹرافی بلوچستان سطح کوئٹہ چی اتکا اور انوگی مئے دور ءَ بھی بلوچستان سطح کوئٹہ اتکا۔ باقی مئے نوجوان بلوچستان ءِ توکا ہچ قوم ءِ، ہچ ڈسٹرکٹ ءِ نوجوان چہ کمتر نیاں۔ زبردست۔ کیپٹن، فٹبال ءِ پٹانی توکا تو وتی یک انچیں انعامی چیزے کہ ترا رستا کہ تو آئی ءِ بارے ءَ گوشت بکنے؟ انعام منا سر سک باز رستا، خاص طور پر پی پی ایل ءَ ما شتگاں، پاکستان پیٹرولیم ءِ جو پروگرام بوتگاں، مطلب مارا ہر یک کھلاڑی ءَ را کم سے کم 27,000 سے لے کر 30,000 روپی مئے ورگ، کھانا پینا سب کچھ پی پی ایل ءِ سرا بوتا۔ مطلب اے یک شریں اور مزنیں چی بوتا کہ مئے سجیں پلیئراں رستا، پی پی ایل پروگرام بوتگاں، کوئٹہ بوتگاں۔ زبردست۔ چوشیں پیلنٹی کہ ہما لیب ءِ فیصلہ کنیں گول بوتا اور آئی ءِ جنوک تو بوتگے یا گول نہ بوتا، اے وڑیں تئی کیریئر ءِ توکا ہستیں؟ ہاں، منی کیریئر ءِ توکا ہستیں۔ انو تازہ 2021 ءِ مارچ ءِ ماہ ءَ مئے گوں پسنی ءِ میچ ءَ تو لاسٹ بال من جتگ ءَ گول بہ بیتیں، ما کٹتا، بلے گول نہ بو۔ پدا مئے گول کیپر ءَ آئی ءِ بال ءَ را سیو کو، پدا لاسٹ بال مصدق صابر ءَ جا، ما ٹیم ءَ را ون کت۔ زبردست۔ ڈیفنس پلیئرانی توکا انو ترا چہ علاوہ دگہ شریں پلیئر کہ تو آئی ءِ نام ءَ مارا گوشت بکنے؟ منا چہ علاوہ منی جندے ٹیم ءِ توکا اشراق میار ایں۔ منا چہ علاوہ۔ تو مارا بگوش کہ اے حکومت ءِ یا کہ شمے ہما فٹبالر ایں، ہما ایسوسی ایشن ءِ نیمگا چہ شمے فٹبالر، فٹبال کلب آناں چو مالی تاوان یا چیزے ملگا ایں؟ اے جو کابینہ ایں بنتا، اے کابینہ مئے کلبانی سربراہانی سرا مشتمل ایں نا۔ اے ایشی ءَ را سرکاری چوشیں فنڈنگ نہ بی، اے اپنی مدد آپ کے تحت چلگا ایں۔ ڈاکٹر مالک ءِ دورا جو وزیر اعلیٰ بوتا، آ دوران ہر سال کلبانا 40 سے 50 ہزار روپی ماہانہ رستا۔ باقی انو چیزی وقتیں ما اے چیزا کلبانی سرا نہ گندگاں کہ کلبانی سرا زر تقسیم بوتا، منی جند سا نہ گندگاں انت۔ اچھا، تو کہ استیں فٹبالرے ءِ گوما ہمراہی ءَ تو یک ہما ریفری ءِ ما چومے اعداد مارا میسج کنگا ایں، ریفری ءِ کورس اوں تو کتا اور تو اے کورس ءِ بارے ءَ چی مارا گوشگ لوٹے؟ ہاں، ریفری کورس ما کتگا کہ مئے ڈسٹرکٹ ءِ توکا ریفری سک کم ایں۔ 2018 نا استاد اقبال فیفا جو پاکستان ءِ توکا یک شریں انسٹرکٹرے ریفری آنی، تو آ اتکگا تو آئی ءَ چہ ما ساری ءَ چہ واقفیت منی ہستا، تو منی دل ءَ لوٹے من اے کورس ءَ بکناں۔ تو من اے کورس کو اور ایشی ءِ لیسن من گت۔ ریفری معنی جسٹس۔ ریفری ہما مردم بی وتی علاقہ ءِ توکا امانت دار بی، صادق و امین بیتیں۔ اور ریفری ہر وقت شریں فیصلہ دنتی، دو ٹیم ءَ را یک شریں وڑیا لیب درنتی۔ ٹورنامنٹ ءِ کامیاب کنوک ریفری ہم۔ تو چوشیں فٹبالر ساریا ہوں مئے پروگرام اتکگا، ما جست کو، اے گپا ہوں جنگا ہے کہ باز وقتا ریفری و لین مینانی وجہ ہوں ہما زیادتی چیز دیما کیتیں۔ تو یعنی اے بارے چی گوشگ لوٹے؟ اگر ریفری، دوئیں اسسٹنٹ لین مین اور فورتھ، اے اگر چاریں کوالیفائیڈ لائسنس شدہ بہ بنت نا، اے یکے دومی چمے اشارہ سرا یکے دومی را سمجھاں۔ تو مطلب بغیر کورس شدہ بہ بیتیں تو لازم غلطی چا انسان چونیا بیتیں، الم غلطی بیتیں، بلے ریفری جان بوجھ کر ہچ وڑا ٹیم وارا آرائینت نہ کناں، وتی نیمگا چہ ہچ وڑا آرائینت نہ کناں۔ آ نزانکاری چی بیتیں یا کہ غلطی چی بیتیں، چیا کہ ریفری بیچارگ ءِ دو چماں نا، آ دوئیں چماں گوں ٹیماں دوئیناں یک حساب چاری۔ اے فرسٹ ٹائم جو کہ گراؤنڈ ءَ اے کناں، اے حلف چست کناں، قرآن ءِ سرا حلف چست کناں، ما ہرچی کناں اللہ را چی براہ راست کہ من حق ءِ سرا لیب داراں، انصاف ءِ بنیاد ءَ لیب داراں، ناجائز کس کت نہ کن۔ کیپٹن، اے گپ مئے درائیں مھلوک ءِ دیما ایں کہ تئی فٹبال ءِ واستہ باز خدمتاں، ریفری ءَ چہ بغیر تا کھلاڑی ءَ، اور ایشی ءَ چہ علاوہ انوں تو یک اکیڈمی چلائینگا ئے، ایشی ءِ توکا چچو سالی گونڈواں اور ایشی ءِ ٹائمنگ چی انت، تو مئے نوجوانوں سرپد بہ باں اے بارے ءَ۔ اے اکیڈمی من پچ کتا، اے منی کوہنیں تو بگوش یک وابے۔ اے من نوں ایشی سرا کار کنگا آں۔ مئے سربراہ است شہید عمران بزنجو، اللہ آئی را جنت نصیب بکن، اور ابا جمال، اشاں ہر وقت مارا ہمے گوشتہ بوتہ، مارا اکیڈمی تربت ءَ پچ کنگی ایں، آ مرچی مئے توکا نیستاں۔ جی۔ بلے ما ہمایانی وابانی مطلب آیاں پورا کنگا آیاں کہ مئے علاقہ ءِ توکا اکیڈمی پچ بہ بیتیں تاکہ گونڈو گیشا چہ گیش حصہ بزوراں۔ مئے معاشرہ ءِ توکا اے گونڈو دومی گونڈو ءَ را بگندی اکیڈمی ءِ توکا حصہ بزوری، اکیڈمی ءِ توکا گونڈو ءَ را فٹبال ءِ تربیت دیگ باں، اودا 20 منٹ ءِ روچے کلاس گرگ بیتیں، اودا آیانا ڈسپلین ءِ بارا سمجھائینگ بیتیں اور فٹبال ءِ جو بیسک چیزاں گونڈوانی ذہنا نادینگ باں، گونڈو ذہن نشین کنگ بنتیں اور ہفتگے توکا یک روچے میچ کناں اور جمعہ ءِ روچا ریسٹ کناں، پنچ روچ مکمل آیانا جسمانی پریکٹس دیگ بیتیں، فزیکل۔ جو کہ گونڈو ٹک ٹاک انٹرٹین باں۔ یک برے رواں صبح سرا وتی اسکول رواں، اسکول چی بعد لوگا نان وراں، 3 بجہ منی کرا کایاں تاکہ 5 بجہ گونڈو منی کرا، 5 بجہ چھٹی کناں، پدا دوبارہ وتی لوگا رواں۔ مطلب آ شریں وڑیا وتی علاقہ توکا انٹرٹین اور گونڈوانا گیشا چہ گیش کرگا۔ منی کرا نوں 28 چہ 32 گونڈو است۔ اے کیپٹن، اے مارا اکیڈمی وتی جاگہ سوجا بدے کہ مئے گوشداروک بھی بزاناں۔ منی اکیڈمی تربت ایئرپورٹ روڈ، فٹسال گراؤنڈ ءَ، من اودا کیمپ جتا، 3 بجہ بگیر تاکہ 5 بجہ۔ تربت ءِ توکا ہرچ علاقہ ءِ گونڈو کیت ایں، ما آیانا ویلکم کناں وتی اکیڈمی ءِ توکا، ما آیانا حصہ دار کناں۔ اگر کلب ءِ پلیئر کیت ایں منی کرا، وتی تیاری ءَ کن، وتی اسٹمنا بنائینی، ما آیانا بھی اپریشیٹ کناں، ویلکم کناں، بیایاں گیشا چہ گیش منی اکیڈمی ءِ توکا حصہ بزور۔ کیپٹن، تو لوکل سطح انگت تک وتی کپتانی ءَ چچو ٹورنامنٹ کٹتا؟ اور تو چچو وھدا تک گلشن ءِ کیپٹن بوتگے؟ فرسٹ ٹائم ءَ منی گلشن کلب ءِ کپتان کیپٹن چاکر خان بوتا، آئی ءَ چہ بعد بیلٹ من زرتا۔ کیپٹن چاکر خان ءِ دور ءَ گیش ءَ چہ گیش ٹرافی حاصل کتا، جو کہ منی دور بوتا 24 سے 25، کم و گیش 24 سے 25، گیشتر نیاں، لگ بھگ ہمیچکاں۔ منی اندازہ ءِ مطابق 24 سے 25 لوکل ٹورنامنٹ ءَ۔ چوشیں ہرچ میچ ءَ گلشن ءَ را تئی وڑیں پلیئرانی، اٹیکر پلیئر ءِ ضرورت بوتا اور تو ہر ٹیم ءَ کہ استیں، چوشیں ٹیم بھی بوتا کہ تو موجود نہ بوتگے اور اچھے ٹورنامنٹ میچ بوتا کہ تئی انچو ضرورت کپتا کہ ترا، فرض کن تو وتی علاقہ ءَ نہ بوتگے تو لوٹائینگ بوتگے، ترا اے وڑیں میچ ذہن ءَ است؟ ہاں، منا استیں، منی زامات بیات اے وقت کراچی ءَ داخل ءَ، تو ادا عبدالرحیم ٹرسٹ ٹورنامنٹ چلگا یا، تو کریم جان آئی اونر ءَ، شیخ بالاچ، تو من ایز اے جہاز ءَ، من سیمی فائنل میچ اور فائنل میچ ءَ، دو میچ ءَ بذریعہ جہاز من اتکگاں، وتی میچ کتا، دوبارہ من شتگاں وتی مریض ءِ کرا۔ منی کیریئر ءِ توکا اے چیز استاں کہ من دو رندا جہاز ءَ لوٹائینگ بوتگاں میچ ءِ واستہ۔ چوشیں یک فارورڈ پلیئرے کہ آ تئی مخالف ٹیم ءَ لیبا انت تو، تو یک اٹیکرے، آئی ترا آئی ءِ کہ بال گون بہ بیت، تئی دل ءَ اوں خوفے بیت کہ اے بال ءَ گول کت کن منی دیما۔ چوشیں ہچ وڑیں فارورڈ نیست انت کہ منی ذہن ءَ ما آئی ءِ دیما ججک محسوس بہ کنیں۔ نیست انت منی دیما اے وڑیں فارورڈ۔ انوں نیست، ساری ءَ بھی نہ بوتا۔ ساری ءَ بھی نہ بوتا، انوں ہم نیست انت۔ اچھا، ما گندگا مرچانا مئے نوجوان پلیئراں کہ اے زیادہ تر سال دو سال چہ گیش نہ چلاں، چدو سارگی مئے پلیئر کہ استیں، آ سک دیر تک چلتگاں۔ ایشی بارے ہمارا چیزے سرپدی ایشی مین وجہ ایش انت کھلاڑی وتارا نداراں۔ فرسٹ ٹائم ءَ جو نوک گراؤنڈ ءَ دور کناں، آ وتی جاگہ گراں تو آئی چہ بعد اے مطلب فٹبال ءَ را سیریسلی نہ زوراں۔ تو ہمے وجہ چی جلدی کٹاں یا کہ گھٹنا ءِ خرابی ءِ شکار باں یا کہ مایوسی باں، فٹبال ءَ چہ دور باں، گراؤنڈ کم ٹائم دات۔ تو ہرچی گراؤنڈ ءَ را گیشتر ٹائم دے تو تئی کیریئر زیادہ دیما روتیں۔ کیپٹن، تو مارا ہمے گپ بو کہ فٹبال ءِ وجہ چی چوشیں مزنیں ہما شخصیتے کہ تئی آئی ءَ گوں ملگ ءِ خواہش بوتا، بلے آ خواہش گوں فٹبال ءِ وجہ ءَ پورا بوتا یا کہ آئی ءِ دستا چہ تو انعامی چیزے زرتا؟ منی گوں ملاقات سابق وزیر اعلیٰ سردار اختر جان مینگل ءِ گوما ہم بوتا، ہمے فٹبال ءِ گراؤنڈ ءَ۔ سابق وزیر اعلیٰ ڈاکٹر عبدالمالک ءِ گوما بوتا، قدوس بزنجو ءِ گوما بوتا، مجیب محمد حسنی اسپورٹ ءِ وزیر آئی ءِ گوما بوتا، اور انوں موجودہ اسپورٹ ءِ وزیر آئی ءِ گوما ہم بوتا، ظہور صاحب ءِ گوما، ظہور بلیدئی صاحب ءِ گوما ہم بوتا۔ ان کہ اکثریت گیشتر جو وزیر بوتگاں یا وزیر اعلیٰ بوتگاں، منی آیانی گوما گیشتر ملاقات اسپورٹ ءِ میدان ءَ بوتا۔ کیپٹن، تو ہمارا جلدی تو کا اے سوال ءِ جواب دے کہ تماشائی زیادہ تر کجا لیب ءِ زیادہ شوقین ءُ کجام گراؤنڈ ءَ زیادہ، مثلاً گوادر فٹبال، پنجگور، تربت ءِ توکا؟ تربت ءِ ماڈل گراؤنڈ ءَ اے کراؤڈ ءَ چہ پر بوتا، ٹورنامنٹ بوتگ، اے پر بیتیں، جاگہ ہم نہ بیتیں۔ تو کیپٹن، لیب ءِ کنگ ءَ آیگ ءِ واسطہ تئی مشکلات چہ لوگ ءِ نیمگ ءَ یا کہ تئی دگہ ترا لیب ءِ کنگ ءِ تئی مشکلات چیچو بوتگاں یعنی؟ فٹبال منی شوق ایں، لوگ ءِ توکا کس ءَ تنگری تک منا نہ گوشتگ کہ اے گیم ءَ مکن۔ منا شوق ءِ گوما آ وت راہ دیاں کہ اے گیم ءَ بکن۔ آخری مئے پروگرام ءَ تو ہما مئے نوجوانیں کھلاڑی کہ آ شوقین آں اور تئی لوٹوکاں تو چے پیغام دیگ لوٹے؟ من وتی نوجوان نسل ءَ را ہمے پیغام ءَ دیگ لوٹاں کہ ہر کجا ءَ ہر علاقہ نشتگ ءَ وتی اسپورٹ ءَ وتی فٹبال ءَ جاری بکن ئے۔ پرچا کہ ما یک انچیں علاقہ ءَ نشتگاں کہ مئے علاقہ ءِ گیشتر نوجوان منشیات ءِ آماچ ایں۔ ما شمئے گونڈیں نوجوان نسل گیش ءَ چہ گیش گراؤنڈانی بھر بہ بنت تاکہ مئے آؤکیں نسل بھی گراؤنڈ ءِ نیمگ ءَ بیت ایں۔ جی۔ تو ایشی ءَ چہ مئے سوسائٹی، مئے معاشرہ یک سلیں منشیات ءِ وڑیں ہمچینی ءَ چہ بچیت ایں۔ تو مئے علاقہ پاک بیت ایں۔ تو گراؤنڈ کہ آباد باں، اسپتال ویران بنت، کسانیں کسانیں جراثیم ترا بلچ انت، آ وت ختم بنت، تئی جسم ءِ ہما مضبوط بوگ ءِ وجہ چہ۔ من ہمے وتی نوجوان نسل ءَ را گوشگ لوٹاں، گیش ءَ چہ گیش گراؤنڈ ءَ بیائے، گراؤنڈ ءَ آباد بکنے۔ گراؤنڈ کہ آباد باں، اسپتال خود بخود ویران بنت۔ من تئی منتواراں، تو مارا گپ کنگ ءِ موقع دار و عوام ءَ را گوش دارگ ءِ موقع دار۔ تئی لک لک منتواراں۔ تئی باز منتوار کیپٹن کہ تو مارا ٹیم the. گلیں گوشداروکاں، مئے پروگرام ءِ وھد و پاس ہمدا چہ آسر بوتاں۔ تا دیمے ہپتگا وتی کستر نواز گل، پروڈیوسر جلیل احمد، تکنیکی کمکار جاوید صالح ءَ اجازت بدیے۔ اللہ حافظ۔